يا يدنا وزير الحضرة قلتي الجاوي وراني جبتو قلتي الحولي وراني ذبحتو ويا خالد بقينا ويا احنا جينا من مدينة اكادير باش نحضروا الكونسيغ ديال حميد القصري. مهرجان كراوة مهرجان معروف عالميا وكنجيو ليه كل عام وتبارك الله عليكم تبارك الله على حميد القصري. حميد القصري كيعجبنا وديما كنجيو له وفيستيفال ديال الصوره حتى هو كنحماقوا عليه. انا كيعجبنا الفنان حميد القصري وكنفرحوا له وجينا من مدينة تطوان باش نحضروا له فرحانين بزاف معاه وانتم شفتونا نشطانين معاه. اول مره غنحضر هذا الفيستيفال كنت كنتمنى دائما نحضر له ما كانتش كتوفر لي الظروف دابا توفر لي الظروف وانا فرحانه بزاف حيت حضرته. مسرورين جينا حضرنا المهرجان ديال القناوة اللي هو مهرجان عالمي اصبح عالمي وكنتمتعوا بايقاعات عالميه في مستوى عالي وكما كتلاحظوا جل الجمهور على ما اظن انا ماشي جمهوري الصويره لان كاين جماهير من المغرب كامل من طنجه من تطوان من مراكش من اكادير وطبيعه الحال كل مسرور بهذه اللحظات الموسيقيه الممتازه. نقول لك احنا فرحانين كنجيو للفيستيفال كاع المعلمين كيكونوا فرحانين علاش كنحيوا بعدا واحد صنة الرحم مع بعضياتنا احنا اللي معلمين. هذه اول حاجه بحال اللي كنسميوها موسم ديال القناوة وفيستيفال ديال القناوة وهاد الناس كيجيو من العالم باش يشاركوا معنا الفرحه ديالهم والموسيقى ديالهم وكنحاولوا كيفاش كندمجوا ما بين التقناويت وما بين الموسيقى كما بغات تكون اما تكون ديال الجاز ولا ديال البلوز ولا ديال الريكي ولا ديال الطقوس الهنديه ولا الطقوس كما بغات تكون. الحمد لله التقناويت عندها واحد الطابع خاص اللي كتدخل في القلوب وكتدخل حتى في الموسيقى ديال العالم. عندي زهرة هذيك السيدة عزيزة عليا مهورة وقناوية وكتحس بواحد الطابع ديال التكناويت وانا بغيت ندير لها مفاجأة وبغيتها تطلع معايا على حسب كتعطي واحد الطاقة للمعلم والقناوة سبحان الله العظيم. C'est un vrai plaisir d'être ici. Ce genre de festival de musique, c'est énorme. La musique est énorme. Hier soir, quand je suis arrivé, c'est la première fois que j'entendais cette musique de près. J'avais déjà écouté auparavant, mais dans un casque. Mais chanter en direct, c'est vraiment spécial. J'ai vraiment apprécié.
et j'ai hâte d'être sur scène, de performer. Je pense que les gens auront une bonne vibration de musique jamaïcaine et Third World sera un bon groupe pour ici parce que nous ne faisons pas que du reggae. On mélange les styles latino, calypso, jazz. C'est vraiment un bon feeling. Non, je suis déjà venu deux fois au Maroc, une fois à titre personnel et une deuxième fois pour jouer à Casablanca. L'Afrique, j'aime, et le Maroc est fantastique. On y passe de merveilleux moments. Quand on est dehors ici à Essaouira, dans la rue, c'est comme un film d'Indiana Jones. Je passe vraiment de bons moments. Les gens ici sont très hospitaliers et tout le monde pour le festival a vraiment été gentil avec nous. Je remercie d'ailleurs au passage tout le monde et j'ai vraiment hâte d'être sur scène. Festival, they've been really good to us and we're looking forward to tomorrow.